اوچ نوری گل امام آپ کے سامنے خطاب فرما رہے ہیں. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم بحق بسم اللہ الرحمن الرحیم یا حیو یا قیوم یا رب ذوالجلال والاکرام فَسَيَكْفِيكَمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. الٰہی بحق یا بخیل یوحا یا قاہر اللدو یا والی الولی یا مظہر العجائب یا مرتضی علی ادرکنی بحق سیدہ علیہ السلام. اللہم انی اسالک بحق محمد و آل محمد. اللہم صل علی محمد و آل محمد. عبادت کی قبولیت واسطے سارے مومن صلوات پڑھو. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی رسول الکریم ابی القاسم محمد. حمد رحمان اللہ دا جس کریم نے اسا گنہگاراں نوں علی سا امام عطا فرمایا. بڑی مہربانی. تھوڑا تھوڑا ہی بندہ سیر حلال ہے عزیز مولانا صاحب اللہ نو اس تو زیادہ عزت دے وے. حاضر ہو گئے ہر ذاکر انہیں ہی استا بانی جی میں بانی ہوں ذاکر دی جو مجلس ہے نہیں تو اتنی دیر کون باندھا کہیں کولوں ہوں تھی وگ بنا آیا لاہور پڑھ کے بندہ بوانے ہٹ آیا جتنی دیر بیٹھے ہیں مولا حسین تو عزت دے وے. حضرت نوری گل امام دی اولاد ہون دے ناطے مملکت پاکستان دے ہر پاک ممبر تے میرا اسم اعظم ہے. میں جب تک آسمان تو اتری ہوئی نعمت عظما یعنی ولایت علی ابن ابی طالب دا شکریہ اللہ دے دربار وچ ادا نہ کرا میں مجلس دا آغاز نہیں کرتا. بڑی مہربانی. بہت بہت شکریہ. بہت بہت شکریہ. بہت بہت شکریہ. ہر بندہ اپنے مقام تے اتنا بولے جو نام اعمال لکھن والا فائل آف دی لائف تیار کرن والا حیدری صاحب فرشتہ وہ تہاڈی کتاب وچ لکھ لوے کہ یا اللہ اے بندے کل وی علی نال ہن اے بندے اج وی سبحان اللہ. اس جی ہو جی ہو جی ہو. بڑی مہربانی. میرا مالک تہاڈے تے راضی ہوئے. بس ایک لفظ اور سن لو اللہ ایسا امام میں اس پر وہ آخنا میں بڑی گلا جی میں ٹائم تیرا آ گیا لالا میرے بعد تو پڑھتا پیا لیکن میں سن میں کہ خلا آخنا اتنی مہربانی کر میں غریب فقیر سیدہ میں تو ساری زندگی 32 سال اسے شرافت غربت چی نبھا چھوڑیا میں تو بھائی صاحب کدا ہی کھانے دے دوران شیشے دے گلاس تو بھی نہیں رٹھا. ہوں ذاکر ساڈے جڑے نوجوان طبقہ اگلے ذاکر دی انج کاپی کر کے اے ایتھے رکھ دین پٹکا ملمو دا باں بدھی ہوئی نہیں اس تو منگو جائیں عطا کر لیں
اس کا نام ہے حسین ابن علی. وہ اتنا دین دین کے بندے دی اتنی سوچ ہی نہیں زفریات اینی کالا نے اٹھیا کر نعرے واسطے میں تو تین جاندا ہوں اے ساجد یا کوئی اور ساجد ہی جاندا ہی کوئی اور جا کے کھڑا ہوندا بھج بھگ گیا بھائی برود والا بندہ اٹھیا یا میں جو دعا دے ہاتھ کیتے ہیں اللہ زندگی کرے انشاءاللہ تیرے حیاتی ہو انشاءاللہ احسان میری ماتمی قوم اللہ دا ہی کو نہیں لہا سکدی جس نے عمران دا بیٹا میں ایڈی گل کریں دا پیا بندہ حلالی ہوئے نام علی آئے اے پچھلے بندے بھی گواہی واسطے ایک بار نیاز حسین مجلس دا مانا ہے میں ہزار مرتبہ اے آخ چکا 30 سال ہو گئے میں نے الفاظ مجلس دا مانا ہے حمایت آل محمد تی حمایت انج نے کرین دی اے وے کلی آزاد کر دے تو میں بیٹھا رہا شاہ سوار جب صبح کے بلند نارا ہے مولا تیری زبان تے اور مہر لاوے میں اس پر بیٹا نا جوانی سلامت ہوئی ماں پیو دے نصیب ہوں میں اس پر فقیر بر صغیر دی اولاد ہاں اس پر ہر ممبر تے ناصر گزارش کرنا کہ مجلس حمایت آل محمد تے چوپ دا مانا حمایت ہے نہیں بندہ چپ کر کے گھر ہی بیٹھو ہوئے تو روٹی دیواری نہیں آنی کوئی گھر دوار جنے کیا دا حوصلہ کر بالند نہیں بڑھ دیا ٹھیک ہے تھوڑی زندگی ہو شالا حمایت کرو آل محمد دی حد کر سکتے ہو مہربانی یا علی آخ سکتے ہو مہربانی میں فقیر ہوں دے ناطے کو تو سارے مولا دے ماتمی تشریف فرماؤ ہاتھ کر سکتے ہو مہربانی یا علی آخ سکتے ہو مہربانی سر ہلا سکتے ہو سر اگے بھی صدقہ نام علی ہے سر ہلا لو میں نہیں اعتراض میں اعتراض حمایت کرو جس انداز کرو ویسے تیرا اٹھواں امام حمایت علی واسطے ارشاد فرما رہے کہ مجمع ویکو خراسان والو جم گھٹا ویکو مجمع درمیان وچ بہو میرے ڈاڈے علی دا فضائل پڑھو فضائل ہی پڑھتے رہو تے سن والے بندیاں دے منہ ویندے رہو شاباش جی میں پیا تو جی میں ماں پیو دے نصیب ہوں میں مولا ہے ہاتھ بلند کر کے گواہی واسطے حمایت واسطے اے حمایت اتھو تائیں حمایت نہیں بندہ تو جھولی جو ہاتھ چاہے دے ان کر لے بھائی معلوم ہوتا کوئی وے داخل ہے ہاں اتھو تائیں ہاتھ نہیں ہاتھ اتھو تائیں کرنا جتھو تائیں نبی ہاتھ کیتا ہے ہاں من کون تو مولا ہو فہو ہاتھ بلند کر کے یا علی آخر نال بہانے والے دو نیکیاں فرشتہ فٹا فٹ تہاڈی زندگی دی فائل وچ لکھ لیندا ہے پہلی نیکی سنت غدیر دی تکمیل دوجی نیکی حمایت علی دی جیو بھائی شاء اللہ تہاڈی زندگی ہو بھائی شاء اللہ جیو بھائی بڑی مہربانی بہت بہت شکریہ مولا تانا بات رکھے ہاں تو جی میں بیٹا ماں پیو دے نصیب احسان اس رحمان تو رہی جس کریم نے ایسا ہی امام عطا فرما جہاں ویکھن ثواب ہے جہاں نہ چاہن ثواب ہے ورلڈ لیول تے کوئی دنیا دا ایسا میں نو چھوٹی جی ریاست وکھاؤ جتھوں دا رہن والا بندہ جون بھی ہوئے جس نال مذہب نال اس دا تعلق این جی میں تسا مائک تکھلو کے 50,000 دے مجمع چاہتے ہو جو نبی آخیا ساڈے امام دا چہرہ ویکھڑا کوئی ہے اتھارٹی کہ بندے دی یہ کہ اپنے امام نال بھائی صاحب منسوب کرے جو نبی آخیا ساڈے امام دا چہرہ ویکھنا عبادت نہیں عباس دے بابے دا چہرہ ویکھنا عبادت عباس بات لفظ آ گیا ہے میرے خیال رخ ادا ہی نہ موڑ دے ماتا اے ایں خیال 6 سال دا کون آخو جانا چاہو بل بنین دے چند وہ مومن کیڑا جڑا عباس دے بغیر جیندہ ودہ ہو
داستان کربلا دے نتیجے دا نا عباس ہے، مصطفیٰ دی دیدی دعا دا نا عباس ہے، شبیر دی محبت دا نا عباس ہے، زینب دے مان دا نا عباس ہے. کر کے کھڑن کون؟ جناب حضرت عباس علم بردار حسینی این کھڑنے آئیں، جڑے نال بچے کھڑیان وسیب دے مدینے دے او بھج گئے کلے جناب عباس. کیوں؟ ایک یمن دا بندہ اور پیرچ کوئی منہ دا وزنی زنجیر پا کے اور فرمانی. میں ایک شعر پڑھنا ہے، ہاں میرے بعد شاعر خطاب کرنا ہے، میں شعر پڑھنا چاہوں. سرکار عباس کھلے این جلدی نال میں مجلس بیان کر رہا ہوں، جو میں آپ ہی اتنا تھک ہوا میں پچھلے تے بوجھ نہ بڑا. اے این کر کے کھڑے بچے بھج گئے، او جڑا زنجیر چھکی ودا ہا یمن دا جون ویا ضروری نہیں ہوتا شجرہ بیان کیتا جائے، جڑا آیا علی نال تقابل کرنا وہ دا شجرہ بیان جون بھی آئی نا سر یمن دا آئی او آیا سامنے آ کے رک گیا تے شہنشاہ دا سراپا عباس چو سراپا علی نظر آیا. 6 سال دا، تمام شیعہ سنی غور فرما، 6 سال دا عباس، 6 سال دا زہرا نبا. این یاترہ کی کلین میرے خیال اسے انداز اچ کھلوتے ہو سن جس انداز اچ حیدر قرار دشمن دسا تو جی میں علی این کر کے کھڑے نہیں کر کے پر میں دن چپ میں بول اندے بچہ اس سارے بچے میری قد و قامت میرا زنجیر میری یہ طاقت دا مظاہرہ ویکھ کے وہ تو گھر چ بھج گئے، تو بڑا مضبوطی نال قدم جما کے کھڑا ہے. مسکرا کے فرمیندر میں بھجن والے دا پوتر نہیں. جیو تو جیو جیو غازی مولا دے منن والے دی زندگی، ام البنین دے چند منن والے دی زندگی دراز. تھوڑا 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 پچھلے بندے بھی ایں کرتے رہو، میں آکھاں بے ام البنین دے چند فضائل گلی تک جا رہا ہے زندگی ہوئے. میں نے بادشاہ عباس دی عظمت دی قسم ہے اس نعمت تک شکریہ گھر چائے کے عطا کیتا جیندی تماد پیر نو میری چمے کر دہاڑی اما مہربانی تے حلال زیادہ پیدا کیتا. یہ نعمت ہے، عام کہانیاں یہ عام داستان ہے، یہ عام ذکر ہے، یہ تو ایسی داستان ہے بندہ سن لے تا ہی جنتی، بندہ پڑھ لے تا ہی جنتی. یہ تو وہ داستان ہے. اچھا طول نہ ہو جائے میری آج دی مجلس دا، این کھڑے فرمایا میں بھجن والے دا بیٹا نہیں. حیران ہو گیا، 4 سال دا بچہ ہے تی اتنی بڑی دشمن دو مقام تے حیران ہو، طاقت ویکھ کے ایک کتنی سماعت میرے ورشے بلے دی، ایک طاقت علی دی ایک طاقت حضرت عباس دی. جناب عباس دی طاقت دے سامنے تو سائے بیٹھے ہو، جناب علی دا ایک جملہ، کئی ہزار کفار تے مشرکین دے بدماش ابو سفیان دے پیچھے کھلے مل خرید بدماش، اگے پاک نبی صلی اللہ علیہ وسلم اپنے مختصر محب مومن لے کے کھڑے، کوئی گستاخی کی تھی ابو سفیان یا ابو جہل نے تو پیغمبر میں طاقت دا اظہار دی بات کھلا کردا. علی علیہ السلام 12 سال دا زہرن علی، عباس 6 سال دا ہے، مولا علی ذرا پیو پتر دا ذرا ذہن وچ رکھنے. بادشاہ کھلن پاک محمد مصطفیٰ دے کنڈ دے پیچھے، علی برابر نہیں کھڑ دے کنڈ دے پیچھے کھلن تے سرکار محمد مصطفیٰ فرمایا کوئی ہے اے انہ میرے دوستاں چوں میرے آبا بچوں جڑا انہ مشرکین تے کافرن دے مقابلے چ میری مدد کرے؟ جویں ڈیر بندے چپ کر گئے، کوئی نہ بولیا، کوئی نہ بولیا. 12 سال دے علی دو چمک دی انگلیاں والے ہاتھ سینے تے رکھ کے آکھیا انا ناصر یا رسول اللہ.
انہاں دے مقابلے چ میں تیری مدد کرن واسطے. عباس فرمایا 6 سال دے عباس کھڑے این کر کے تو بچہ ڈریا نہیں. فرمایا ایک تو بار بار لفظ بچے نال میں منسوب نہ کر. ذرا زاکرین بھی غور فرمائیں, صاحب علم بھی غور فرمائیں. میں منسوب زاکری ایک زبان ہے جڑی ایتھے استعمال ہوندی ہے, چار پائی تے استعمال نہیں. جڑی اتھو دی زبان ہے اتھو ہی بولو, جڑی اتھو دی زبان ہے اس زبان وچ گفتگو کرو. ٹھیک ہے, تھوڑی بڑی مہربانی, بہت بہت شکریہ. بادشاہ ہی خمر تے ہاتھ رکھ کے کھلیں. بادشاہ فرما رہے ہیں بار بار بچہ نہ, پہلی بات ہے. دوجی بات ہے جو تیا کیا بچے خوف کھا کے میری جسامت زنجیر وزن ویخ کے گلی چھوڑ گئے, تو بازار جو نہیں گیا. سرکار فرمایا پہلی بات ہے میں بھجن والیاں دی اولاد نہیں. دوجی بات ہے جو رستہ تھائی تیرے گزرن دا اخلاقیات دے تحت میں کیوں چھوڑا ہاں بازار. بازار وسیع ہی تو ہن بھی گزر سکنا ہے. اچھا قدم چاون تو پہلے من دس کونے کتھے گھر رہی زنجیر گھلیں دا آیا کیوں. تم جان دا نہیں یہ سائنہ دا مدینہ اور نہیں فرمائی میری بات. تو جان دا نہیں مصطفیٰ دا مدینہ کون ہے. تیری میری مثال ہے جسانے ایک دو اینو فلانا زنجیر گھیلی ودا علاقے دا بادشاہ کیا زنجیر گھیل کے کیویں آئے ہیں. ادم میں علی ابن ابی توجہ میں علی ابن ابی طالب نال میں زور ازمائی پنج ازمائی ہوندی آئی میں زور ازمائی کرنا ہے. مسکرا کے آدم تیر ٹھیک نشانے تے لگ گیا. تقدیر لے آئی ہے تے تینو تقدیر لے آئی ہے. میں پوچھ سکنا کہ اس وقت مینو علی ابن ابی طالب کتھا مل سن. سرکار فرمایا مسجد خدا چ. وہ اپنی رضا نال مسجد خدا چ بیٹھ دین اور کتھا ہی نہیں بیٹھ دے. بہتر تو ہے جو نہ ون نہ ون کیڈے سخی ہیں کہیں دشمن تلوار چ دین دین لا تو مار. فرمائیں دے نہ ون کیوں. بادشاہ فرمائیں دے تیری طاقت کو جا علی ابن ابی طالب کو جا میں تن صحیح مشورہ پیا دینا. نہ مان ادا نہیں میں یمن تو آیا یمنیا میں طاقت دا مظاہرہ کرنا ہے. فرمائے وان تن تقدیر لائے آئیے وان اے این جی میں کھڑا زندگی ہو بھی ایتھے این کھڑو تن این مولا باش این کھڑن ذرا میں در ویکھنا ہے دوستان دے راشن اے لفظ وات نہ سی جڑا میں آدھا پیا. سرکار ہون دے چہرے دے نہیں میں دیکھا لے 6 سال دے عباس دی شہین دی مانند چمک دی اکھیاں زنجیر دے ہر کنڈی تے لگیاں کھڑیاں. اے ٹردا گیا زنجیر مکدا آیا آخری زنجیر دی کنڈی آئی ہے شبیر دے شہباز کھبا قدم زنجیر دے اوتے ڈٹھا ہے بہانے والوں اے انج ڈٹھا ہے جویں مرہم خیبر رہی ڈٹھا ہے. خوشی لاؤ مولا غازی دا فضائل تو جی میں بھائی تو جی میں ہر بندہ بولے المالے دی فضیلت. میں اپنی زاکری دے قد تو وڈا شعر لئی کھڑا جڑا میں پڑھنا ذرا ذرا ذہن ملے. اے جو ڈھٹھا بھائی صاحب بسم اللہ زندگی ہوئے ادا منہ متھا نک بھج گیا جیڑی نہ دے نال ٹکرا من ہور کش ترٹے نہ ترٹے نک ضرور بھج گیا. ناصر جی میں منہ متھا بھج گیا اے اٹھیا کیویں اٹھیا آپ ہی جاندا ہے جو کیویں اٹھیا اسانو اے دے اٹھاون دی ضرورت ہے ہی کائنا. اتنا ساڈے کول وقت ہی نہیں جیندے کول عباس پڑھن نو زمانہ ہوے دشمن نو پڑھدا ہے. اچھا اے اٹھیا مگر سہما ہویا حیران اتنا ہے جو زخم دا تے خون بھی پوج نہیں سگیا. اگے آنکھ لائے بچہ کتنے بندے من سن دے بیٹھے راتے دیوان دیے ایسا کیا بچہ
مسکرا کے ادھر پھر بچہ تسے جیو پہ شرم کر پھر بچہ میں ہون بھی تن مشورہ دے رہا اتھو واپس جا چل واپس ہو جا علی نال ہر بندہ نہیں بندہ لڑ بھی نہیں سکتا کہندے نال تقابل کرنا ہے طاقت الہیہ دا اظہار دا نا علی ہے کہندے نال لڑن واسطے آئے آدھے ہولے جی آدھے تے تواڈا کی تعارف میں اپنی ثقافت کھلا پڑھنا میں تواڈی زبان کھلا پڑھنا علی فرمیندے اپنی ثقافت وچ اپنا خطاب کرو تاکہ ہر زمانہ تواڈی بات سمجھے تواڈا کی تعارف ہے فرمایا میرا تعارف جی ہاں شہنشاہ فرمیندے نا جیندے نال تو زور ازمائی کرنا ہے نا اس ویلے او دے سارے پتران چو نکا نکا مائیں ساجد توجہ ساجد میں شیر پہ پڑھ نکا نکا ادھے پھر میں یہ تو مطلب ہے پھر میں فرمایا ہاں ہاں زبان چل دی اجے تنگ تیری ہو سکتا لمحے تنگ نہ ہو سی ہونے وقت ہی واپس چلا جا یہ واپس چلا گیا کوئی علی علیہ السلام نالے کشتی نہ لڑیا زور ازمائی اے سید کو کہنا اے لفظ کدی نہ کشتیاں دیو جے کتھا ہی نہ پڑے کرو معصوم دائے عمل نہیں واپس چلا گیا کون عباس اے شیر ہے میں محنت کیتی تے واسطے میں شیر پڑھنا چاہنا کون عباس کہیں دا کلام پڑھ رہے ہیں اپنا نہیں حیدر رضوی دا محسن نقوی مرحوم دا بھائی آئی میرا زندگی کٹھے گزر گئے نہیں میں بھی 11 سال پاکستان پریزیڈنٹ رہا پنجابی پڑھیا تھا غازی عباس دی نالین دی اے دھوڑ دا صدقہ ہے مرشد عباس دا کرم ہویا ہے ذرا غور فرماؤ کون عباس کون وفا دا مرکز غازی مرکز وفا مان دا بیٹا میں کہندا کلام بھوانے والوں پڑھدا پیا لا دین بندے دا کلام پیا پڑھنا عیسائی نہیں یہودی نہیں مسلمان نہیں ہندو ہے رام داس اس بندے دا نام ہے آگرے دے ہائی سکول دا ٹیچر ہا گور ہے میں ادھر ویکھ میں ادھر انہیں ویدے پہ نہیں تو ادھر ہاتھ بیٹھے کہ ویدے پہن میں ادھر تو سمجھ ادھر ویکھو یہ بڑے اچھے بہت سمجھدار ہیں جڑے میرے بعد بیٹھے بہت مولا دے ذاکر ہیں یہی نہ پتا ہے اگلا پڑھدا کلا ہے اسا ہاتھ تو کرائیں تو پرانے سا ادھر وید دین تو سمجھ ادھر ویکھو رام داس ماتھر تخلص کردا ہے اپنی شاعری تو نہ رام داس تخلص کیا ہے ماتھر یادہ مٹ نہیں سکتا کبھی مخمور غم عباس کا ناصر پہلا شاعر ہے جائے غم نو خمار دی مستی دی مگر نہ غم وچ وینے آہ بکائے سسکیاں غم وچ کوئی خمار ہوندا ہے کیسا ہندو شاعر ہے یادہ مٹ نہیں سکتا کبھی مخمور غم عباس کا کیوں آدھا بندہ خادم بن گیا ہے ہر قدم عباس کا آدھا بدعتی کہہ کر زمانہ جب الگ ہو جائے گا ارے ہندو ہو کر ہم اٹھا لیں گے علم بڑی زندگی ہوش بڑی زندگی ہوش مولا حسین راضی ہوئے اسلام دا سرور عالم میری اپنی ربائی 40 سال پہلے دی لکھی ہوئی ربائی ملک زاکرین پڑھیے اس ربائی پروازاں کیتیاں مولا غازی سرکار علم اسلام دا سرور عالم
28 رجب دی دھم دی لے ماں ہاں نہ لائی کھڑی ہے اپنے محلے چے میں کدائی کوٹھے تے حجرے سیدان دے نہیں پڑے نوری گل امام دا پتر ہاں میں نو ایسی زبان زاکری دی آئی بھی نہیں میں ماں عباس دے محلے چے عباس دی ماں ہاں نہ لائی آدھی کھلی عباس علم اسلام دا سرور عالم نا اپنے وقف کرایا ریا علم سدی دا سرور دا گو حمزہ جعفر چا بی بی ادیت تیڈا پیو اسلام دا جرنل ہا یا علی سرکار تیڈا پیو اسلام دا جرنل ہا پر نام ناسو بدلایا کرے تبدیلی ودا ہر کوئی آکھے او علم عباس عباس علم اسلام دا سرور ماں پیا دی پتر نو علم اسلام دا سرور عالم نہ اپنے زندگی ہوئی وقف کرایا بی بی یاقوتی لب چمکیا دی کھلیے ری عالم سنی دا احمد دا گو حمزہ جعفر چایا تیڈا پیو اسلام دا جنرل ہا پر نام ناسو بدلایا کریں تبدیلی ودا ہر کوئی آکھے او علم عباس دا آیا 6 سال دا عباس گھر آئے ماں ہاں نال لایا آوے سی جلدی کر بیٹا میری آواز جا رہی غازی مولا سرکار جانے او دا ذکر جانے اسے میں ادھر ویکھو میں چپ ہاں تیرے اس جملے دی نتیجہ جڑا اج بلند ہے نا علم تیرے اس جملے دا نتیجہ سر حوصلے یہ گلاں دو سنیاں 6 منٹ میں تواڈے سامنے اور زاکرین دے سامنے ذرا غور فرمائی چل جائے گا سپیکر مولا غازی جانے او دا پاک ذکر جائے 6 سال دے عباس گھر آیا ماں ہاں نہ لایا عباس جی اماں عباس آج دے بعد تے بہن دے کٹھے نماز نہیں پڑھنی اللہ مان جیڑا جیندا پتر صاحب وفا ہے عزادار مولا حسین دا اللہ جانی ماں او دی کتنی صاحب وفا یعنی میں اب تو نا مرکز وفا ماں بہنوں دے کٹھے نماز نہیں پڑھنی ماں دے قدم اندر ویکھیا دا 6 سال دا عباس اماں میں بہنوں دے کٹھے نماز کیوں نہ پڑھا بہادر بیٹے نو ماں ہاں نہ لایا عباس دیاں چمک دیاں اکھیاں چمکیا دی عباس نماز پڑھ لیندیاں علی امیر دیاں دیاں سارا دن تن جا کے کھڑے دیاں عباس تھک پاؤندیاں اسن امیر پیو دیاں امیر دیاں واہ واہ سبحان اللہ تو جی میں چل تاری زندگی ہوے شالا اماں تے میری بہناں نہیں عباس راضی ہوے شالا میری بہناں بی بی دوجا بوسا دے کے آ دیے عباس تیری بہناں نہیں اماں کیا میں علی دا بیٹا نہیں کتنے بندے عباس علیہ السلام سن رہے ہو میں علی دا بیٹا نہیں پتہ نہیں بازو ماں کیوں چمدی آئی عباس دا بوسا نے کیا دی پتر علی دا ہے تیری ماں بدول نہیں شاباش ہائے عباس آ کیا ہے لفظ کے میں 2 منٹ وین کرتا پیا نہیں لمبا مضمون پڑھتا تھوڑی زندگی ہو میں شالا اسا انہوں نے نوکر آئے اما کیویں نوکر ہیں ساجد ہر بندہ پڑھتا ہے
کدی کہیں وڈا ہی تسمیہ دسی ہی نہ دے نوکر ہومن دے جو نوکر کیویں زوجہ علی دی ہے ماں عباس دی ہے کیویں نوکر ہیں ہر کوئی جو آدھا ہے سا نوکر بنے نے کیویں نوکر بنے ذرا غور فرما میں حقیر دی محنت دعا کریں میری زندگی واسطے میری صحت واسطے ماں در ویکھ کے عادت ہے اسا کیویں نوکر ہیں بی بی پتہ نہیں روندی کیوں آئی رو کے آدھی عباس وقت تو پہلے نہ روا عباس سنے مانج بہنا دے ویڑے میں نوکر دی وجہ تسمیہ پیا پڑھنا پرانے عزتدار بیٹھے بی بی آدھی وانج بہنا دے ویڑے فضا کول وانج پوچھ جدا میری ڈولی آئی ہے نا دکھ تارے نبی دے دروازے تے عباس پوچھا مدینہ دی ہر عورت گواہ ہے میں ڈولی چ لے کے میں چوکاٹ تے قدم نہ ہی رکھیا میں تا متھا رکھیا عباس اے وجہ تسمیہ ساڈے نوکر ہون دی شاباش شاباش تہاڈی زندگی غازی مولا غازی ہون صدقہ مولا دے بازو دا جوان جوانیاں مانو ماں پیو دے نشیں پو عباس اے جڑے وفامند سبق تو نو زاکرین دسین دے جو ماں دتے ہاں میں اوہ سبق کھلا گننا عباس بی بی آدھی آئی تھے میرے سجادہ عبادت تے بھائی ماں دے گو مشلے تے بیٹھا اما کوئی ہور سبق تعمیل واسطے میں حاضر ہاں بی بی آدھی میرا دوسرا سبق ہے ان ویڑے ہیں جو میں نہ ویکھا تو ہے چھوٹا بہنا ہے تو ہی بھیرام ہے تو ہی میں نہ ویکھا تو حسنائن دے اگو قدم ودھا کے تو ہے اما کوئی اور سبق بی بی آدھی میں سنا بھی نہیں تو حسین تو آواز اونچا کر کے تو اچھا اما حسن تے حسین تو ہوگا میرے سردار تے میری بہنا فرمایا او تیری سینا آج دے بار اے ماں دے وفا من دے سبق ہی نہیں عباس یاد رکھیں اما یاد راسن اما نیاز حسین بہانے علیہ ان دو قطاراں واسطے میں مضمون شروع کیتا ہے اما جی آنکھیں اما میں ویسا نہیں بہن دے گھر مگر اما یاد رکھیں میرا ہجر برداشت نہیں کر دی بی بی منہ چونکیا دی اتنی محبت کر دی ان تیرے نال ذرا توجہ کتنے ماتمی غازی عباس سن رہے ہو ماں در ویکھ کے آدھا ماں کل جڑی میں زور عین پڑی آئی بہنا دے کول دوہاں بہنا بہنا میں بہایا جھولی اچ دویاں میرے بازو چم چم کے رو دیاں تے وڈی بہن آ دی آئی عباس ہر روز میرے کٹھے نماز پڑھی کر عباس میں ایک دن تے نہ ویکھاں میرا سارا دن بے چین گزر عباس میری ماں ساڈے کان تینوں اللہ تو منگیا سبحان اللہ سبحان اللہ یہ بھائی صدقہ غازی ماں میں وین کردا پیا تیری زندگی او جوان حیاتیاں ہم نے میں کروڑ ویری میں لکھ ویری آکھا اللہ اکبر اجا تئی ماں کول سبق لیندا بیٹھی تمہید مک گئی میری نماز پڑھ لئی کہ مخدرات عصمت تو سجان دیو تریاں سالاں چ نام بڑے گھٹ چینا فاتحہ شام کائنات دے امیر پیو دی مسافر دی اللہ مان اما فیضا آجی جی آخے اما ساڈے برکے ساڈیا چادر چا لیا سین کن ویندیوں بی بی آدھی عباس دے گھر کل دا نہیں آیا نماز پڑھنے بھی نہیں آیا خیر ہو اس مت کئی تکلیف ہوئے چھوٹی بہن آدھی ہو سکتا ہے ساڈے نال رس پیا ہوئے برک ہاں جی میں شالا تو لا سمجھے نا مت ساڈے نال رس پیا ہوئے اما منگی آئی ساڈے کان اسا تربیت کی دیئے کر بلا واسطے آ عباس نو ونج مناما بی بی برکے شاہ جناب فیضا میں نہیں کدی لفظ آکے جو جناب فیضا اگے ٹر دے ہاں تے بی بیاں پیچھے نہیں پیچھے ٹر دی ہر قدم تے سلوات پڑھ دی آئی جناب فیضا اتھو ہون ویکھنا دروازے چو داخل ہوئیں امام المتقیان دیاں نمازی دیاں ایتھے بیٹھا بھائی صاحب مسلے تے ماں کول وفاواں دے سبق لیندا ایک کہن میرا مضمون یاد ہے جو مکنیاں انگلیاں والا چھوٹا جیا ہاتھ دراز کر کے آدھا اما آ نہیں گئیاں اما میں آکھیا نہیں میری بہنا میرا ہجر برداشت نہیں کرتا
غازی راضی ہونے بہانے والے ہوں میں لکھ ویری بیٹا ہاتھ نہ منو غازی عباس دا واسطہ ہی نہیں میں لکھ لکھ ویری میں کروڑ ویری آکھا میں لکھ ویری آکھا میں لکھ ویری آکھا اما میں آکھیا نہ ہی ہاتھ بدی بیٹھا میرا ہجر برداشت نہیں اتنی محبت نے میرے نال آ گئی سینا ہوں تے دل چوسی مومنین دے بھائی گھر جو آئی ہیں عباس دے مسلے تو چالے اس نے بھیرا نو چمی اس نے بھیرا نو نہیں بھیرا در نہیں آئیاں ماں دے مسلے در نہیں آئیاں مسلے دے سامنے ویڑ دے وچ تھوڑی جی دھپ آئی کون برداشت کرے سی وڈی سائن چھوٹی بہن دا ہاتھ پکڑیا بی بی ادی حالے ہن دے ماں پتراں در نہیں ونجنا آ دھپ تے بہ کے منے نہیں آ متا روٹھا ہی ودا ہوے دھوپ دے آ بیٹھیاں امیر کائنات دیاں دھیاں جلدی نال دوڑیا مسلے تو ماں دی کانڈ پیچھے ہاتھ رکھی بیٹھا ہے تے رو رو کے آدھا بیٹھا اما بول گرمی ڈاڈھی ہے نہیں رومن آتا پیا جیڑا مدینے گرمی نہ ہی برداشت کرتا پتہ نہیں کربلا تو شام تائی نیزے تے وے تھا کی میں گیا علی امیر دیاں دھوپ دے کی میں دھیاں بہ دیاں گئیاں ماتم کہنے والا ماتمی عباس دا اور نیتا لبند سائے تلے ہائے حسین آکھن والی قوم وڈی سین فرمایا چھوٹی بہن نو اے میں یکھیاں بند پہ کرنیاں تو سب یکھیاں بند کرو میں ہی ودھاؤ آج پتہ لگ دا پہلے کیڑی بہن نو گل لیندا ہے تو سا کہیں نہیں سمجھیا بیٹھیاں رہیاں مسافر بیبیاں ماں دی کنڈ تے بہ کے متھا رکھ کے روندا رہیا اماں جلدی بول میری جرات نو بیبیاں دے سامنے بولنا تسبیح والا ہاتھ ودا کے آ دیے رو نہیں سخی پیو دیاں دیاں ناراض نہیں ہوں جے لے ڈٹھا نے جو ماں دی کنڈ تو متھا نہیں چاہندا وڈی سائن چھوٹی دا ہاتھ پکڑ کے آ دیے آ نہیں منیندا عباس ماں دے کنڈ پیچھے جے روندا بیٹھا ہی عباس بھین گلچ بائی پا کے آ دیا منہ چما میرا پردے دا نگران اللہ مان ہائے عباس ہائے عباس کاڑی زندگی ہوے شالا بی بی آدی عباس بہن کردا پیا عباس قدم اندر ویکھ کے آدا جی سین مجلس میں پڑھ گیا بی بی مو چمکی آ دی کے آخی یہ دا مطلب ہے اے تو میرا نوکر ہے نکے نکے ہاتھ مان کے آدھا اصا تا تو آدھے نوکر ہے بی بی آ دی اصا تو کے مراد ہے ہاتھ کر کے آدھا اممہ تے میں خیل سے آدھا ہونے اممہ مسلے تے دسایا بی بی آ دی نوکر ہوں تو اتنے دے میرے متھے کیا لگ داریا ہے کون عباس سن سی میرے کولوں چھوٹے چھوٹے ہاتھ مان کے آتا ہے آج مدینے معاف چکار ہے کریم پیو دی دھی ہے تیرے نال وعدہ پیا کرنا اکایت ہجری دا محرم دے دے دھل دے تائیں نہ تیرا چہرہ ویکساں نہ تینو بہن سبحان اللہ ہائے عباس جی میں فرمان زندگی ہو بھی ہائے عباس جی میں شاہ جی اللہ عزت دے بھی میں لکھ ویری بیٹھا میں کروڑ ویری آکھا میں لکھ لکھ ویری آکھا عباس ساڈی ماں ساڈے کان اللہ تو منگیا ہاں وعدہ ہو گیا بس مک گئی تمید وعدیاں کا قافلہ کربلا ہو گیا دا محرم نو لٹ پائی گئی چار سالاں دی بدری چاچا ودی بولے دی ہاتھ پکڑ کے ہاتھ سوم کے آ دی او میرا کائنات دا بہادر چاچا میرا سوال ہے یہ سوال سن لے شاید میں ممبر پاک بھائیوں دے دے وہاں بی بی پاک فرمیدن چاچا میرا سوال ہے زمین تے بیٹھا ہے بی بی گلے چاچا دے گلے چمہیں پائیں داڑی چم چم کے آدھی کھلی چاچا ایک وار رو نہیں نا پیشی ہو گئی ہے لاشاں دا میدان بھرے ہویا میرا سوال ہے رو کے آدھیں دسا آدھی چاچا میں دسا تیرا بھرا ہے میرا بابا حسین چاچا تون کتنا پیارا ہے میرا باپ کہنا دا بہادر رو کے آدھا بیٹھا میں عباس ہوں اپنی زندگی تو ڈھیر پیا گل چمائی کٹ گیا دیے چاچا پھر انصاف کر بھرا ہر کہیں پیارے ہوں دے
ਜਿਵੇਂ ਤੈਨੂੰ ਮੇਰਾ ਬਾਬਾ ਹੈ, ਮੇਰਾ 6 ਮਹੀਨਿਆਂ ਦਾ ਨਹੀਂ ਬਚਦਾ। ਆਂਦਾ ਆ ਮੈਨੂੰ ਇੱਜ਼ਤ ਲੈ ਦੇ, ਮੈਂ ਛੋੜ ਦਿੱਤਾ ਮਜ਼ਮੂਨ, ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਦੇ। ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਦੀ ਨੇ ਚਾਹਿਆ, ਬਿਰਾਦਰ ਹੱਥ ਕਰਕੇ ਦੇ, ਤੈਂ ਤਿਆਰ ਕੀਤਾ ਹੈ, ਛੋਟੇ ਛੋਟੇ ਹੱਥ ਬਣ ਕੇ ਆ ਦੀ, ਮੈਂ ਕੀਤਾ ਜੋ ਮੇਰਾ ਨਹੀਂ ਬਚਦਾ। ਆਦਿਨ ਤੇਰਾ ਹੈ 6 ਮਹੀਨਿਆਂ ਦਾ, ਮੇਰਾ ਹੀ 34 ਸਾਲਾਂ ਦਾ ਮਾਣ। ਅੱਜ ਕਰਬਲਾ ਚਾਚੇ ਨਾਲ ਕੁਝ ਬਣ ਗਈ ਹੋਈ, ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਇਹਨਾਂ ਜੰਗਲਾਂ ਚ ਰੁੱਲ ਵਸੇ, ਛੋਟੇ ਛੋਟੇ ਹੱਥ ਬਣ ਕੇ ਆਦੀ ਬਿਰਾ ਨੂੰ ਆਖ, ਮੈਂ ਜਾਣਨੀ ਆ ਤੇਰੇ ਬਿਰਾ ਦੇ ਘੋੜੇ ਦਾ ਕਦਮ ਹੈ, ਲੋਕ ਨਹੀਂ ਰੋਕ ਸਕਦੇ, ਤੇਰਾ ਬਹਾਦਰ ਬਿਰਾ ਹੈ, ਮੇਰਾ ਵੰਜ ਨਹੀਂ ਸਕਦਾ ਦਰਿਆ ਤੇ। ਇਹ ਐਂ ਸਫੀਰ ਕਰਬਲਾ ਵਾਲਾ ਲਿਖਦਾ, ਐਂ ਹੱਥ ਰੱਖਿਆ ਸ਼ਬੀਰ ਅੱਬਾਸ ਦੇ ਮੋਢੇ ਤੇ, ਬਿਰਾਦ ਚਿਹਰੇ ਦੇ ਵੇਖ ਕੇ ਆਦਨ ਵਹਿੰਦਾ ਅੱਬਾਸ, ਕਦਮਾਂ ਦੇ ਵੇਖ ਕੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦਾ ਖਲੇ, ਜੇ ਭੈਣ ਬਿਰਾ ਆਖੋ। ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮੈਦਨ, ਅੱਬਾਸ ਵੰਡ ਰੁਕੇਂਦਾ ਨਾ, ਤੇਰੀ ਸਫਾਰਿਸ਼ ਇਤਨੀ ਹੈ, ਮਗਰ ਯਾਦ ਰੱਖੇ ਕਈ ਨੂੰ ਤਲਵਾਰਾਂ ਨਾ ਪਿਆ ਮਾਰੇ ਘਰ ਵਾਲਾ। ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਰੋ ਕੇ ਅੱਬਾਸ ਦਾ ਮੂੰਹ ਚੁੰਮਕਿਆ, ਤੇ ਯਾਦ ਰੱਖੇ ਜਿਤਨੀਆਂ ਤੈ ਤਲਵਾਰਾਂ ਮਾਰਨੀਆਂ ਨਾ, ਉਤਨੇ ਪੱਥਰ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਚ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਐਂ ਧੀ ਦੇ ਭਦਰੀ ਦੇ ਕਰਵਟ ਬਦਲ ਕੇ ਆਦਾ, ਹੁਣ ਮਸ਼ਾ ਖੈਮੇ ਨਾ ਆਵੀ, ਚਾਚੇ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ, ਤੇਰਾ ਬਾਬਾ ਮਨ ਪਾ ਬੰਦ ਕਰਕੇ ਭੇਜੇਂਦਾ। ਦਰਿਆ ਤੂੰ ਕਬਜ਼ਾ ਲਿਆ, ਘੋੜਾ ਦਾਖਲ ਕੀਤਾ, ਮਸ਼ਕ ਪਾਈ, ਵੇਖੋ ਮੈਂ ਮਜ਼ਮੂਨ ਮੁਕਾ ਦਿੱਤਾ, ਮਸ਼ਕ ਕੋਚ ਦੇ ਨਾਲ ਬੱਧੀ। ਇਹ ਥੋੜਾ ਜਿਹਾ ਵਕਤ ਨਹੀਂ, ਬਾਹਰੋਂ 4000 ਬੰਦਾ ਲੋਹੇ ਦੀਆਂ ਕਮਾਣਾਂ ਤੀਰ ਪਾ ਕੇ ਖੜਾ ਹੈ, 4000 ਤੇ ਫਜ਼ਲ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਤੱਕ ਨਹੀਂ ਪਈ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਬਹਾਦਰ ਐਡਾ ਹੀ ਸਿਰ ਭੈਣ ਬਿਰਾ ਦਾ ਪਾ ਬੰਦਾ, ਸ਼ਾਬਾਸ਼ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਅਲਾ ਮਾਸ਼ਾ। ਮੌਲਾ ਜ਼ਬਾਨ ਦੀ ਤਾਸੀਰ ਦੇ ਵੀ ਅਜ਼ੀਜ਼ ਮੈਂ ਮਜਲਿਸ ਫੂੜੀ ਵਿੱਚ ਆਈ, ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਤ ਅਲੀ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ। ਬਾਬਲ ਹਵਾਈ ਦਾ ਮਸਹਿਬੇ ਉਲਮਾਏ ਸ਼ੀਆ ਲਿਖਦੇ, ਜਿਹਦੀ 40 ਸਾਲ ਦੀ ਦੁਆ ਮੋਮਨ ਦੀ ਕਬੂਲ ਨਾ ਪਈ ਹੁੰਦੀ ਹੋਵੇ, ਉਹ ਯੌਮ ਜੁਮਾ ਆਪਣੇ ਵਿਹੜੇ 'ਚ ਮਜਲਿਸ ਕਰਾਏ, ਮਜਲਿਸ ਦਾ ਉਨਵਾਨ ਰੱਖੇ ਸ਼ਹਾਦਤ ਅੱਬਾਸ, ਅੱਬਾਸ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦਾ ਵਾਸਤਾ ਦਿਓ ਅੱਲਾ ਨੂੰ, ਅੱਲਾ ਮੋਮਨ ਦੀ 40 ਸਾਲ ਦੀ ਰੁਕੀ ਹੋਈ ਦੁਆ ਕਬੂਲ ਕਰਦਾ। ਜ਼ਰਾ ਦਾਮਨ ਫੈਲਾਓ, ਮੈਂ ਮਜਲਿਸ ਤੇ ਮੈਂ ਬਹਿਣ ਦੋ ਕਰ ਲਵਾਂ, ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਨਾ, ਬਾਸ ਇਜਾਜ਼ਤ ਮੇਰੇ ਕੋਲ ਨਹੀਂ, ਇਜਾਜ਼ਤ ਉਹਦੇ ਕੋਲ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਉਹ ਅਕਬਰ ਦੇ ਖੈਮੇ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਰੋਂਦੀ ਬੈਠੀ ਹੈ, ਔਰ ਜਿਹੜੀ ਹਰ ਔਖੀ ਮੰਜ਼ਲ ਤੇ ਆਦੀ ਆਈ ਹੈ ਬੀਬੀਆਂ ਨੂੰ, ਰੋਵੋ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਨਾਲ ਅੱਬਾਸ ਹੈ। ਕਿਵੇਂ ਭੈਣ ਉੱਠੀ ਅੱਬਾਸ ਵਾਸਤੇ, ਇਹ ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਹੀ ਦੱਸ ਸਕਦੇ ਨੇ। ਔਖੀ ਉੱਠੀ ਜ਼ਮੀਨ ਤੂੰ ਮੌਤ ਦੀ ਮੁੱਕੀ ਹੋਈ ਧੀ ਅਲੀ ਦੀ, ਹੈ ਤੇ ਜਿਹਦਾ ਬਿਰਾ ਅੱਬਾਸ ਵੀ ਆ ਮੌਤ ਦੇ ਰਵੈਂਦਾ ਹੋਵੇ। ਗੱਲ 'ਚ ਬਾਈ ਪਾਈ ਹੈ ਸੁਜੈ, ਮੇਰਾ ਮਜ਼ਮੂਨ ਸੁਣਿਆ, ਗੱਲ 'ਚ ਬਾਈ ਪਾ ਕੇ ਆਦੀ, ਅੱਬਾਸ ਤੂੰ ਬਹਾਦਰ ਵੀ ਹੈ ਤੇ ਵਾਅਦੇ ਵਫਾ ਕਰਨਾ, ਅੱਬਾਸ ਤਾਂ ਇੱਕ ਮਦੀਨੇ ਮੇਰੇ ਨਾਲ ਘਰ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਹਾ, ਅੱਬਾਸ ਤੇਰਾ ਆਖਰੀ ਵੇਲਾ, ਤੇਰੇ ਜੇ ਬਿਰਾ ਮਾਰੇ ਵੰਜਣ ਭੈਣਾ ਜੀ ਦੀਆਂ ਨਹੀਂ ਰਾਤੀਆਂ, ਅੱਬਾਸ ਮੇਰੀ ਇਜਾਜ਼ਤ ਇਹ ਇੱਕ ਵਾਰ ਮੈਂ ਇੱਧਰ ਵੇਖ ਕੇ ਆਖ ਚ ਆਇਓ ਮੇਰੀ ਮੁਸਾਫਿਰ ਭੈਣ। ਅੱਲਮਾਨ ਤੁਰ ਗਿਆ, ਮਸ਼ਕ ਭਰੀ ਕੋਚ ਨਾਲ ਬੱਧੀ, ਬਸ ਵਹਿਣ ਕਰਦਾ ਚਾਹਨਾ, ਘੋੜਾ ਜਲਦੀ ਕਰ ਮੈਨੂੰ ਖੈਮਿਆਂ ਚ ਲੈ ਵਣ, ਮਣ ਤੇ ਘੋੜਾ ਆ ਪਿਸਰ ਸਾਦ ਅਲੈ ਲਾਨ ਵਲ ਅਜ਼ਾਬ, ਇਹ ਆਪਣੀ ਫੌਜਾਂ ਨਾਲ ਦਾ, ਇਹ 4000 ਨਹੀਂ ਪੂਰਾ ਲਸ਼ਕਰ ਹਮਲਾ ਕਰੋ। ਕਿਹੜੀ ਹਾਇ ਸੋਹਣੀ ਹੈ ਜਿਹੜੀ ਤੈਂ ਮਜਬੂਰ ਅੱਬਾਸ ਵਾਸਤੇ ਕੀਤੀ ਹੈ, ਤੈਂ ਸਾਡੇ 1450 ਸਾਲ, 1400 ਗਲਬਨ 43 ਜਾਂ 44 ਹਿਜਰੀ ਹੋ ਗਈ ਹੈ, 1450 ਸਾਲ ਬਾਅਦ ਮੇਰੇ ਮੂੰਹ ਸੁਣ ਕੇ ਹਾਏ ਮੋਮਿਨ ਦੀ ਨਿਕਲੀ ਹੈ, ਤੇ ਜਿਹੜਾ 57 ਸਾਲ ਦਾ ਬਿਰਾ ਟਿੱਬੇ ਤੇ ਵੇਦਾ ਖਲਾ ਵਾਣੇ ਵਾਲਿਓ, ਦੁਆ ਮੰਗੋ ਸ਼ਾਲਾ ਬੁੱਢਿਆਂ ਜ਼ਈ ਬਿਰਾਵਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਜਵਾਨ ਬਿਰਾ ਮਰੀ ਨਹੀਂ, ਬਿਰਾਵਾਂ ਦੇ ਨਾਲ ਬਿਰਾ ਮਰ ਵੈਂਦੇ ਨੇ, ਵਰ ਜ਼ਿੰਦਗੀ ਜੀਵਣ ਨਹੀਂ ਮੰਗਦੀ, ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਸ਼ਾਲਾ। ਪੂਰੇ ਲਸ਼ਕਰ ਜੀ ਆ, ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਸ਼ਾਲਾ, ਉਹ ਜਿਲੇ ਮਾਰੋ ਮਾਰੋ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਨਾ ਮੈਦਾਨ 'ਚ, ਤੇਰੇ ਸਵਾਲ ਦਾ ਜਵਾਬ ਹੈ, ਉਸਲੇ ਰੋ ਕੇ ਆਦੀ ਖਲੀਏ, ਕੋਈ ਵੇਖਿਆ ਕਿਵੇਂ ਵਧਾ ਲੜਦਾ ਹੈ।
زندگی ماشاءاللہ اللہ زندگی تراش کرنے انشاءاللہ ادا ہر کوئی مارو فوجاں بھج پئیاں ساری فوج تیرے مرشد عباس تے حملہ کر دیتا علی اکبر دا زخمی بابا لباس تے شہیداں دا خون ہے جدی علم جھکدا ہے ٹبے تے کھلو کے نال جھک ویندے تے منہ چ نکلدا ہائے ابا ہائے میرا پابند عباس ہائے میرا مضبوط مولا حسین دا تو اللہ عزتی کرنے بس ایک وائن اللہ باد رکھنے چار سال دی دھی آدھی اما اگر تو آنکھے تو میں بھی ایک آمان سکینہ کتھو ویکھ سے اما جتھے بابا کھلا روندا ہے میں اتھائی میں کھلو دیا ہو سکتا ہے اس ٹبے تو چاچا جنگ لڑتا نظر آنجے بی بی آدھی جے ویکھ لیں تو میں نہیں دسے میرے برکے دا نگران لڑدا کیویں غدا اے ایں آکھلی پیو کولو کدن جدن پیو بھرا دے وین کھلا کرے دامن تے ہاتھ رکھیا بچی بابا فرمین جی آکھے بابا چاچے دی جنگ وکھا مولا دی آواز بیاں دی بچنا تلوار پہ لگدیا نا اکھیاں تیر لگ گئی ہے بی بی دی آواز آدھی اجن بھی جیتا ہی واپس سڑ لے بابا تڈے بھرا دیا اکھیاں تیر لگ گئے وت بلند کر گیا دن ہوں ویخ کے نظر دئی رو کے آدھی اللہ دا نائی بھرا دے بازو قلم آ گئے کدی سجے جھکدا ہے زین تو کدی کھپے حوصلے نال سننا آخری بندے بازار والے بندے تے حوصلہ کرنا ہے رو رو کے آ میں لکھ بری آخا رو کے آدھی کھلیے بابا میرا مرد ہے تا مرن دے اپنا جیتا ہی بہن دا مان چاچے نو واپس ہڈ لے رو کے آدن سکینہ نہ تیرا بچنا ہے نہ میرا بچنا ہے وات ہتا چا کے آدن ہون وے جلے پتری ڈٹھا ہے سارے چگرز لگ گیا ہے گھوڑے تے گردن تے سر ودا رکھدا ہے روندا ہے چلو لو کیا دا ودا ہے او پاس گے نوا جا ہائے وا جائے پاس ہوے ڈھیر ہجو مسی بادا مینو زین تو لا لیا بن بازو دے وا نہ حیاتی ہوئی مولا زبانے تاثیر دے نی بی بی تلی علم سا بھولی بھی چھائی قبول فرماوے رو رو کے گھوڑے نہ داندائے اون پاسے گھنوا جا آئے وہ جائے پاسے ہووے دھیر حجو یہ الفاظ یو بینہ پاسا ماں پیو دے نصیب ہو وہ شالا میرے امام تائیں گیا ہے جان جان پاندائی اکبر دا بابا شالا بھرا مری دے وہ صحیح بھرا نہ ویکھے رو دائے تے بائیں ودا کیا دان دے میں تو دور نہ وجا نہ ہاتھو رہ سکتا جھوکا کمار غریب بادی گئی ہے میں جیتا نہیں وہاں او میں نہ چان غازی وہاں اے میں بھی لاشا سنیا اے دی بھئیے برداشت کرو تا پڑتا اے تہائی میدان دی بات ناصر جی نے ہوئے آو ذرا خیمے دی کیڑی حالت آئی جی نمشق فلا کے ٹوریا ہے چوٹ بی بی دے درمیان علی دی دی کھڑی ہے بی بی سار تو اپنی چادر لہائی ہے روندی ہے درو رو کے آدھی کھلیے میں کوئی نہیں زابنا تو آنے آپ رہ کے میں تو دور نہ وجا نہ
لکھا بہاڑے دے ماتمیا جنہیں جو چار سال دی دی کول کھلی رو دی آئی آج یہ بابا تیری آواز جو نہیں پیا سنتا میں نو چا میں چاچے نو بھیجی آئی آپ میں چاچے نو آپ سنے دیا اللہ جنت جا کر میرے دادا استاد مولانا خادم حسین قدی والے اس مقام تے او بین پڑھ دے آئے اینج پیو چار سال دی دین اچایا ہے روندی کھلیے پیو دے ہتھا تے وین کر کے آدھی کھلیے والا چاچا آج والا چاچا سانا دل ڈہڈا مجبورے میں کیڑی حالت شبیر حوصلے نہ صبر کر کے ایک مائن برداشت ہو سکے یا میں نہیں پڑھنی حضرت عباس دا صدقہ دین ہتھاں تو لہایا جو کے اوکھیاں چوٹیاں چومیاں رو کیا دکھلیں تو ماں دو ون میں پھرا دو ون اللہ مان سوال زاکران دے خاندان ہو شاعر و ازادار ہو اے من رسو جس بھرا دا بھرا پیا مریدہ ہو او کیڑے انداز چتردہ ہے نہیں پتا میں گزارش کریں نا دین ہتھا تو لہایا چوٹیاں چونکے آدن ہون اتھے نہ رو تو ماں کل خیمے چون جانگ مک گئی ہے میں مریدے ہو بھرا کلوئے نا علماء شیعہ لکھ دن بندیا سوا پوچھیا چھوٹی مزار کیوں ہے مجتہد زمانہ کیا اتنا زین تے نانے مارے آج اتنا زمین تے مارے آج تھوڑی زندگی ہمیشہ اللہ اتنا زین تے عباس نے فوجا مارے آج اتنا زمین تے مارے آج اللہ تھوڑی زندگی دراز کرے حالت کے لیے میرے مولا حسین دی سیدہ جانے جانے کمر تے رکھا کو ہاتھ دو میں ودا بازو گلے دا ماتا بھی کرتا رہے کر سوال بازو جو لبے یا کوئی نہ دو میں ہاتھ بھیرا ہوتے چاہی بیٹھے فرمان کرتا کہ بیٹھے تیڑائی ماں بھیرا دے چم کے ہاتھ یا جنا دینال او زینب دے صدا پر دے نہیں بوانے آلے ہو اے وین اتنی ملکش بڑھے وین دے او مصرا پیا پڑھنا جتے المال دی مہر لگی ہوئی ہے او کھاتے بامے سو کھا تڑپ دے او بھرا دے کول آئے براد سچا کے مولا زانو تے رکھیا ہے اپنی چادر مولا اکھیاں تے داڑھی صاف کی دی ہے عباس دی اکھیاں تو تیر چھکے نا رو رو کے آدا بیٹا میں جو دیکھ تیرا غریب برا عباس تیری موت میری کمر توڑ دیتی ہے بڑا لکھا ہے یک دم عباس تے چہرے تے موت دی زردی گئی حالت کڑی بڑھ گئی زمین حال گئی او زمان سگدا نہیں اٹھ سکدا بیرہ